waa adduunyii dabeecaddiisa sida aan rabno waxba uma dhacaan. Haddii ay wax kugu dhici rabaan cid kaa badbaadin karta ma jirto. Laakiin waxaad ogaataa sheekadu inay ku dhammaato meeshii marka hore ay ka bilaabatay. Sheekada hore meeshii xasuus ku reebtay ayay mid cusub ka bilaabanaysaa. Mar waliba waxaad ii soo cadaa aniga taleefonka inaad ugu dhibto. Hadalkayga soo sax maahan. Soo hadal. Buug ma akhristeen? Aha, waan akhristeen. Inaan akhristeen kale inaad kala ogaataa aragta soo maaha. Waan ka helay sheekadiise. Sidaas maane, sheekada la sii akhristaa adiga. Markaad dhammaysid soo wac. Okay, waayaan waan soo wacaya markaa dambe. Laakiin fiiri, waxaa ii sheegtaa meesha ku dhammaanaysa sheekada. Akhrista adiga waan doonay. Waan ku baryaa ii sheegno, waan ku caajisaa, madaxa ay xanuunaa adiga. Yasmin, sheekada bilaawgeeda dhammaadkeeda waa isku mid. Sheekada dhammaadkeeda waxay calaam u tahay sheekada kale cusub bilaawgeeda. Waa runtaa. Sheekada cusub waxay ka bilaabatay diyaaraddu way ka kacday London oo socotay. Sheekadaasna waxay ka bilaabatay riyo aad iyo aad u qurux badan. waxaan dadweynaha wargelinaynaa ahwada inay xumaatay, sidaas dartaas uma kaba inay xirtaan. Maya, aniga daaqada xagee ma fadhiisanayo? Daaqada maya, maran aniga naafta baad igu dhagaysaa. Maya, marka hore maya, waan ku baryahay. Daaqada xagee ma rabin. Ma fadhiisanayo? Fadhiisa. Maya, booska daaqada layga bedelay meeshayna taagan. Okay, waa kaa bedelay, fadhiisa bar. Maya.
maya isagoo degana guri aad u qurux badan, haddana gurigiisa kuma qanacsaneen. Mar walba wuxuu arki jiray riyooyin aad iyo aad u xun, kuwaas ayaana jihada ka dhumin jireen. Quruxda gurigiisana umaysan muuqanin. Mar walba qalbigiisa waxa uu ka arki jiray riyooyin aad iyo aad u xun. Noloshiisa cusubna ma uusan awoodin inuu hore u sii wato. Maahid kelinimo zaa'ida ayuu dareemayay, dhibaato walbo haysatana qalbiga ayuu ku qarsan jiray. walaalka kafay ma soo sameeyay hawo qabow isii qaad. haddii aad xumaanayn midna ku shaayan rabaa. indhahaaga markaan fiiriyo walaal meelo wanaagsan murugo ayaa ka muuqata. rifaaq wax badan ayay ka muuqdaan, lagama yaabo sidoo inay baabiyaan. waxyaabo xun ay gacanta sameeyeen maaha taay walaal, waxyaabahaas oo dhan iska ilow. nolol cusub bilaabo. magaaladan maxaad u timid walaal? waxyaabahaad hore u soo samaysan magaaladan ayaad ku iloobaysaa. isdeji walaal, annagaa garabkaaga taagan. waa magi aad u badbaadi lahayd. amnigii nabadood ku helaysaa. laga bilaabo maanta magacan ayaad ku hurgalaysaa. Khaan ayaan lagu yidhaahaa. aniga waan aqaanaa sidii la isu badbaadiya. ma sidaasa? ka joogo, ha ku degdegnina. maahi, waxaa loo baahan yahay cadowgaagu meeshuu ka jilicsan yahay inaad soo baxdo markaad soo guulaysanaysaa. iiraan qadar. aniga mbiraada qof meeshuu ku dhiciisan yahay sababta anigaa usu kalsoona. waad ka baxsatay maahi, naftaada sida loo difaacana aqoon baad u leedahay. haddii kadib waxaan kaa rabaa wax walbaad u baahan tahay aniga inaad ii soo sheegto, aniga ku siinayo kuu fududaynayo. ha ka baqin. rada sidee wax jiraan? sande dhaawacan waa mid cusub. waxaan ku qasbanahay hadda dhakhtarkan ku wado, laakiin iska daadib ma lahan. waxaan ku siinayaa nambar. nambarkaas waa dhakhtar aniga saaxiibkii ah. u tag. mahadsanid. sharootada waa sharooto qurux badan. aha aabe, hagaa wal
أدن جبت على أنا كي إلي جوكتا وحبه كل مل نرتل أي ها بس ما كنا كنا بس باي باي هذا هم كسوا عيا أوكي هاي كل هاي واحد لو أدن إن أتوشيت ضد كأن أقنت والله يدعوين ضد إن الدوي سمحت وشيء هاي أنا وحيد سلي وين سه كنا لبنان بير وطني عن حب شيء قوي أنا ما أقدر أجعل واحد سكرات قدم حان راكر سمانتا واحد كرنا ما يوديسه واحد كرنا يا مركي أنت ما أقدر سانة ما قبته هذا ما قبته صباح لك إسبتارا ما يكرا جدول برفيق صوب ورسا ما يكرا كرا عزوري هذا صباح كرا ما يكرا صاحبة على الجلعة كابطة لا وعي رأي سوكر أذكر إسبتارا بنصو عرفت محمد ما هو قلع ساهد سدوه جرا إن أقوم مئة دولار ذا قفك كم سلام هو كقال أذك إسبتار كان محاد عيني إيش قوما ولا قعان قلي إن ويكو حنون صوما هن أها والله عنك حنوك ست اسميها كنوما ها طبعا حدي إذن تكبا بقسمنا الرجال سارة مياه قد يباتصد عن الرن قيستين هاي إني أديك مرقبت أودت ليدا هرانا بشكي شكرا صاحبتي إجرا وان كل كفتما يعني شل أيان كده أصاصد وان كنا حسين أديك كم حكس الدم؟ آه، إن صاحبتي أيضا كذا كل جفت أيك عندك قبته إذا صرت ذا قوكين ما دار قبته لكن أنا أرمى شروطي أسكت حتى وحكم موجيا. أمس يا ما هي ذي بجرني مر لباب أي كل مين لكن شيء كذا وحيس إذا صوصي ساعته ما هي ذوفه ويا شيء هذا الفرق بدن وليه مقالة ذا لنا مقده هذا لكن مو سنة سنقابو أصحابتي سألوا ذا لبعت ذا سوى وجه ذي ما هي بجرني وأوكيله وحقي أنا قط قفك أكثر وكحصي لايف مركو أقدر أبينه بقصي هنا حق هذا أي سوء هذا جري ترى وحقي أنا قط شيء كذا هرب لما تكذا يتن عصب بالله وإذا سد بوقك حسنا أوكي. وهاي هاي لبقى فوضى أجنبي كرا الله كي سفظ أي دبي عدو ذي سو فهمين. فضل. ما هي إلا فهم هذا أي وقت كذا. أنا قال. بجرنين سو كله. فضل أي قدرت. هم صاميين. فريز. محمود طلبة. ما هتسنى. إن اللي بيسو. كفاية ما شان ضقة واحد سير هذي محمود بس دوارته. ما هذا محمد. وكذا غير. أبو مد أنك ويدي ليلح شو نيسا مسألقا كان سحظا أيها بصيدان إيه هنطن إيه شاك يعني أنا قلت أنا قفزك نورمال قفزك نورمال ما إلا هذينا سيدان نوغنا هاي بطلق بقال ليشكا وحيب كذا ذاك هين لقى مدودة ما نبدلان أو سيدو دي هذا ماما سيدة اسمها أهاي أدي بولي لك بانجر ديش ما يدي يا قيتاس سؤال ليس ويدي ميان ما إنا أقاذا يعني بقلي أهاي دبعا ما جعلها ماشي سنة المحاية بكي قهروا دقنان جريت وهو إذا الشاق كان يستاء النار كان أيام الله يقول له السيدة استردت أيو باسبورك انجلسك يقفضان وحوتك اللي بعت أي كمرة نبوبتها أذي تلقتها ولقى ما عادينا ها ما مر بنا ذا وليو أرمك نعسا أوكي وحيالا أكيش مجران ها ويجران رشيب ولا أيان جعلها يوليو بدتك سيسكو جعلين إيشي لما يكو ماشي فرام ولقى كل كتاج قبل جوبت ما جعلت سينا ما يتفر حد إني سكم وقتي يلو العدين في سكس ما لهين أذكر رادي شخص هذا قبض نوع إيش أمجادي لأنك أمي عنك شقيا أوكي شركة أمي قصي استغلاها مية شقارات أذكر أي فو شقيا خوفك تقولها في غرفات ولا كمان ما هو كيف ها أنا غير أيه هو يدري ما تقول
رفاق ويني أيا إسو كريسي معني إيش بابا يانا إن ككرانة محوكوية هاي مركة كان كالتورتو أنا غريبانا إلا هي كورمي هل كانت جوبيسة إلا هي مدبدة شان سنة لما بلوت أهل ساع بل وحلاقي شنو وحن برو ليش أنا تقول أنا كحتى واجود ربا ما هي دي بجرني صحيحتي نمدو دو هي سكبت الشجاعي هاي سيدكو هاي فيري بركان ما رح واي يا قيمة قد ستت حارم عن قشتا وقفي عن لي وصوت يارو عرس كاكن آقل مقابي إنا أضيارا وهدا تلتا وقدا حفظا لنا إيقا عرس عرس إيقا وارتة عرس إيقا وريسة أنيقا إي عرس ولي وايرا سعدان عرس كما بيحكي بيبي وقتي قاتلت أنيقا بسينا إيسي عروري ما هي بمسلم مي أنا ساحي وحسن تا إيقا دافتنا وقدا فير برون تتكا قشتا ممكن نورا ميسا سارا لكن أدير أرنتا مغلانا أبي هي أقي أسي دقنقني وحيا راس من جعلها عرس كبنتين ديك إنسانة ذاكا مسكو الكتار بنغلاديش واي هي واي هي هدي بنغلاديش عندي عيار يا كركتك يا دعدين يا سايشك كحدي سفي عن عيار تبع عضينا يا تون بعض يا دلاله هي افيرتك واحس كنا في السفر كان في استدام كويدينا يا في استدام مي او دولتك مس تود تقن كان يا كل دبن لكن في استدام تكون دي انا سمسنا اي ما في استدام يا فرحه دوه أنا غير ما أنت عيد أي فرحة ديالي. واو مالا جعلك لو قلت لك منطق تانا. ها وانت قلت. إلا ودا كان مالا في ربنا. تسمع لي روحي تا إنا مالا راهي جعل وقرح بدنا أتوقفتو. رنا أنت تنقل جعلك من فعلا. جعلك راهي أنا نسمع يعني قلت. سكون أنا نتي. فيل أبو وكايا بي. ما أنت قلت محاضرة مسلم تاني. حيث اسكت إلا وحير إنا دور عبيسو. وقيت كمدو فرحة دور عدد حتى ذاك قطير أهم قطر أي شيء كنت يا قيمة قط قطير أبو قصر ما هو قبر هي لا هي أهم هي قصر وروح قط دور عدد ما قبر سك دور عدد اسم مركز قط السوق يا أهم صدر أنا أبو أكان السوق أوي قصر يا أبو هي لا هذا ذكر حب ضنطة ما هي دول عدين توجي سكمو قطع نولش يسوي إذا أي بده شيء أنت دول عدين تسويه سوبتي بجرني قلبي يسعين وأفره وح أنا كفكرة وح قلبي يسكجر كبر ناس إنه لو ذاقه وح أنا كعز ومال قرح بضن قلبي يسنا جبر سيوه بي وح أمس لو بعوان أوكي ما يصير هذا كم هو المشكله السلام وانك خالد وحي اورنكو كدعن اي وحي برتكو كدعي دون مرنا بينك فكرتو ها اسكت يا صوتا الدنيا يا سيدا سسكا انا وحيشه فاو ما تيشه اتبع انا بقاوم لي بابا ما هي دي بجرنين ولا شو دواي يثبت الشيء جعل في رمضان وايسوم وجنجرين لكن سفر الأيا أنت سبنجار ليش لو يا الله ولكن ما حكون عني أنا هذيك سيدي عادي وأم بحين مدك عليك وكل شيء وحر وحر بينك وحيا ماي أنا وحكوي ديال ربا Thank you.
بجارني هذيك ما نصحتها فرق يقول لك هيلتانك يجعل هيلتانك متغانا وامرك قف كوف قال كتب هذيك اصح السنين لكن قفها تعيشة مرقو كوف قال طاوع يكسو قاري الله جعلو قيق ماهي أبا جعلك يا من نبطت بجارني جعلت صنر تاريخ أذبو كليا يا أبو جعل ماذا عالف كان سوكين كيان اللي بدينا ويارا يا مقضي كذبنا جعل كار كذبنا لنا وقت كل قطرة وقتك ما حقوق دعينا ما هي السدي وحجرة اتوس محاول ايه شك دعوة ما يتصور في روح بريا دعوة حسدو كوكر اسكرة تحوين معا انا وحكا لقصن صوتلتي انا ما هي محاول حيك قرني سيدوكو كار داو عاني شبوكو بريا وحيق قلن نولا شهد مروري بقرب كاقانها وحكو عبس كننا ايشي ما هي نوح ربو قلبي جيسو كجروا وقرسان جيل سوطا وحكو عبسنا يا قفتن انا يكفباتو جعلك لبدي بكر حيين ونصداس كبابو اذيك اكلك ايجتك ساتر كدا عبسنا يا هوي ولكن يعني أريما كلام هذلك الرب يا حلقة ربا ركيبنا تصدر تور أسيا يا أريما كلام الله وأكبر يا هو يا أريما هذي جنين نفاد مين كي يزددي أنا ركيب وصدر لندن موسى سعدا هو ربنا أسيا يا خبنا عبسا خبنا مين كي يسوبو صاحبي لو ما بان اغير ان فيلمك انك كفكرت واحد ولا بويه هكاك دونا اني فكرها وحن كدي لا واحد ولا وين ادوغيسي سماي هدي ادوغيسي سنه واحد ولا اسك اي حل فينا وين هكاك دونا اورا لاي اوصلنا وان كان قال سوق دوب هروص في محل تاعك مجردي اوصلنا وحبار باينا كوشي هواير بنات بود هذا لنا هو يدي الكام حسدر طولاك يا ركيب
مقاعد مجالات كنت ترى أي بوضة شرعية في ملكة وحيانا ربان أريم مهمة إنك أعلان محيطة وحيك وضع الله يا وحكا لما أنا ولا رأي على ربان دكاء إنه كل أبت دكاء؟ إن أعضاء طوبحه أعنيك وأنه أور لا رأي وحوط أداي دقيقة يا مخلايا أنت يدكا هل مدى ربان أنك أعطسز أريمها مرة بنا ولا لكي أشفته هديات أشفت الوحول هو أي خصمة يا نبايا عادة نوكاسيتي مع سلامة كالي ركب يويا ما هيك أديك محسنة وردت كان بيل وبقى إيه جوبة أديك إن واتسكي لوك مقالة إيه تسكو ريكتا أديرا الوحول أنا كي يتوشي محسنة تبا وري أخي بلوين ما إيه واسددوني بطو تغار كان كتح يددك أنا أقل واحد أنا حسلوني إن شاء الله هو يلعي الله أريد أن أسيب الدنيا يا كنتو وحلو بها أديك دي بنان دادين بلوتو وحنا كاربا لكي رفو الله هذا الكي قد فاتسنا في الله هو الله أنا قفك الحليك يا قفك الله إيه واضي وهي يا محمد أنا كديار أنا أسيدي ماهي قبل أن أردت أن أسود عقلي أيونا واحد شيء كثور تزيد كل شيء سيدي سوري كويش ميت وراني خفر اي اخبار لي كينا الى نوحر اي كنا سدع معنا سوما اني كن نوحر اينا نعديد وكسو حسن سيدي النظام كي شرعية ده فهم الكينا ودكس يا هذا واحد بكي يزفع بكي سفهم الكي يشروط دي وانا اني كن سعون قرر اح ماهي يا قوة قبر يا ملاح عذيك اي انا كن فهم الكينا اينو بابي اني كن مدهونا اي من دازن حسوسنا يا أخي شرودة فهم الكهنة والتانى نيجو وانت بسيطين مانا لو مرضتنا قولها ماهي إذا جيت ماهي ركي هو يا معنى ويل كانت سواق واسي أمر كيك نواق وطير ويل كيف إزدادي وحور بوي هجاجة يا كالتين أديك ما نسعطا هو يكبر ما يكوها محيطة هو يكبر يا أقول لك أردت المفاهمة كتا حتى يدك الأوقادات وحور بوي يقول له مالي أستقن وإي دلاي ثم الكين هو بابا آي ركيب أردت أنسيزة وقوق خالطو وحالي أصلاً أقول لهم روك سنتة دكا أنا تقول لك سيدة سمية قربة هذه مركة هو اللي أمرك أصلاة ميستن صلى الله كنت من أدقى أمك حيثنا سيدة جرام والله أنا ناسوا مع مركز
so beautiful. Markadani ka yahay sta firso. Mar wali ban garab ka kan taaganahay. Kana ku awi. Ilaa inta tii soo laabanayso garab ka ganahay. Mar nabeen aan ka fogaan qalbiga ku hay. Adigana xirso. Gormi solo mane sada ka cali lama filana yan ku haya marka soo laabato maan hadii sheegna umay marka soo noqon laabato ayaan ku sheegaya هذه زيته وافي عنها انت ما قلنا هل مره حتى اما انا مسوي مره بركيب ايك وين تجري ايه غير هذا المخاطر هيا السلام عليكم هيا وعليكم السلام ملكي أي صفر يا صفر ماهي أنا بوانا صعبة وهذا يقال إن أنا نيجي عليه لكن أنا بوانا سوكري حق أيام كوكولي ويلكي أنت أهلاً بنجوكتي تلاول بقى خالص هول aad ku jirtaa hal ayaan ula socdaaniga adigan waan ku murmoo jiray libkaana adigu keliya ayaa xalin kara agaan kugu daaliyay waan ku baryaa niyadahaygii jirin maayni hadalka hooyadiis ayuu la yaabay mar labaadna shirqo filkiisa ay la damacsanaayeen ayuu ku dhacay isaga wuxuu ka ogeyn ayaa bujirnii la waday meel uusan aqoon u lahayn waa la geeyey kalaalkan maxaadii keentayn lama filan ma dhihaysa markaas aad ogaan doontaa ay maahda isagoo لما في ذاك اللي يخص مرة بابا مكان قدها سوكت هارو صلاة سودو إنا ماي قفت نلوشي سبت الشيء على كل مو آت يا أبو بابا ما شاء الله آت قلت سودو إنا تفسط الأنبا مكان أنا جي سورة مكان سوفري سودو Eh, harus sudah. Isna gawe ya.
ننك عقلت على مسنا قلب جاجا أسيس الشقب خطأ خل مولاه أديك أنا كويتينا يا معناها إن وقتي أنا بدي الرياء وكلية يا تكجرتي لأن لشي سببتها أي ما تقدر تساعد وهكذا بالفيري هاي هاي عيدوا ناسا أوه صحيح كده عيدوا ناسا عمبلي عيد مبارك عيد مبارك وعلينا وعليك عمبلي عمبلي كل عام وأنت بخير عيد مبارك عيد مبارك عيدوا ناسا أنا كمان أنت كروان جعل المسلمين تيتم الكريك هنا يمشي على سقوط المعنى واللي بحال من يقود عمتيان إلى هذا ما أنت سكلي ما أنت وين نور العرب حربات بديش هنا كان تام عمتيان بنت لا هذا كله صح ما أنت عيدا وما أنت كلية شق على الله وضدك ستوس إيش قوي مرة فرحت أنا يورك سحبت يورك ها وصل ما هي المرة والبو سيك يا هي سجري سنة كان واحد رواه إسكال كعسرين النود يا ريو لا تقول كذا واحد في عبد النود يا أنا قد أنا كفر رح نقول كذا إيه لكن سجري هاي ما هذا وضد هاي هاي هلا فريشت هاي هلا على عمرك ما تسمع هاي نقدر أصحابي وما ربينا إيدي الشيء أي سودة؟ أرمى قناعسي أنك وضع ضمع يا أخي والله صعب أمانت اللي عيدتها إيه سوى نكسني أرمى قناعسي وحيا غير نوع عصر لك أي سودة رحبا دي بل سوى حربي أرمى قناعسي أنك نسكو فهم وعمال سوى حقيقي قناعسي نعي شركت وانا يا هشيس لقلي هشيس كافي لبدينا ونفعيا فإذا فربطنا وكيلنا قرش أنت أجريني إنك بضع يعني لو صار بحيسه هيا كورنا أوه عارف يعني لكن هالك سيلز سيلز ما لازم ماشي سلوا ولا كلنا أنا كي كاتلو سما متقول يا كهلا يا سما كورنا حلو الجار لا بيت وانا بلين سيدي كذي كرت عدل لوكاس آفين هيا أسكاله أنا وأنا بس إحنا جالسين سيدي كذي كرت هذا كاس لكن يشيش كيس كورنا يا سودمي ورني وشيش كيس كهلا سمي هو يا وركم خارو وسيك هلا ولا هو نسجيم الكل ماشي حق سميل هاني قبل مرهري هي كبيرة عندي وحن ربع هاي سنة كده يقول إنترناشونال سكوريتي هاي هذا تعرف ريلين أي إيه هذا ما هي أنا كم حان سميل كره نكان قاكيس إلا دو قدقية قاكيس وقدقية محد كودا وريلا أنا وكلي حتى عمله هنا أبي حتى سيدا سطول أيو كريو يجري ريا على ما بحس العقل وبيلا وحد لا يهدو لك كع أقول لك ماشي سكورت أجلس دي أنا كفرنا لعب بدر شرف أنت وان هلينا وحان نقلنا ذلك الدرقة هو تاجسن وهو مقعدير هذا تاسم في كل كلمة تذكر تحديق لولا طبعاً لولا وان بينا ماشي صورة فرن بطن حد علينا لولا سيشيسكي سهارة بصوت قال كامر الله بكر وانقول شيئا ليك وحفظ لي يلا عموس كامر الله بكر محد قوة لولا سانيك آبين يا اسكالي هذيك نفس على واحد سوفي كلمة أريد تسعن مدرية دوائك يا رجل يا اسكيلو ديكس
ما هي فكرة دي صار بعيا أنا أرتاح. تاس بدي عقد سما. مش وجوجري تدوش هسقي من أي قديلا. لكن أوران له. أنا والله صعدة. وحول بنا وقود يالي. أود أغادر. إبراهيم أنا زيد أنا كان يعني إبراهيم أنا إيه بابا كان يعني. كده سوريا. واتمدح عليك يعني قبل ما تجعلنا هذا الكوع عدل. وحنا كله وين أصلاً استني كده نوقف وينك ده. أديان أكيد سوار كده واحد وقتها. أما أكيد سوار تبغى تبغى بنتيش. كعمها يلوغا هنا كذا ترى سكر وقت ترى يا كتب نوبيك أيا كاتورة يا بالمان ليرا ما كذا ترى كيف صعب زيدا أوري كفوفا ما عاد ترى كذا زيدا خليك اللي عمل يا رب سكر سويتك وبريس كم كنا ما بحربك قبل ماشي أتكسر ودينا تقولي أوكي إلى أبو حفظ أنا نابع إسرائيل. شكرا دسنا مساعدتكم. دعالك وسيس سعيدة. أنا نمر من وسيس سعيدة. راكيب. ماهي. جميل. سدحنا هذا واحد غلط أسمه سام وحقبته. هذا نبض مع ودان سعيد جميل. الله يسلمك. أرسوكا. واحد توكا. فنيس دسنا تجيه. ماشات بوهجيسين. أيان كوتنا موي. دعالنا وسيس سعيدة مرة. وانا دبريا. إستجيه. حالتنا نتجيه. وانا عمر أنا ليه كنا باخ. أنتي سوري كذي كرتنا ويراتي بيتفتو. أنا يعني تبي شيء زين تعال حل أي نوع يا حل كذا نوع كلام ما ولا كيزما كذا ديسة وحنا واني كان اللوبتر. نبض أنا سيدا سيكون يا كرتا. لبنا خبير سيدا أي كم يدوا يا لوبتر بين هاي موجش يبرك. يا ولد. واقرأ. ولا كي يوم ديسة تقول كأروسة. شكرا بلا نقه ما شاء الله قدمي دغات كان قداي بوغا اريو ونكس وي اي ما حد كلمه ديار نبوت ديار وانا لا كي انا ديار ماي انا ماي magaceedu waa farsana mulla maalintii ugu horeysay aragtay ay ogaatay jacaylka waxa uu yahay markaas kadib maahid wuxuu u noqday adduunyadeedoo dhan sanado fara badan kadib wajiga ay taqaanay ayaa la noqday mid cusub farsanaana maahid wuxuu ku fikir jirtay waxa ay ku tilmaami lahayd ma waxay dhahdaa waa ninka i guursan rabo mise ninka aabahay dilay maahid waan ku baryaa أخليك الناس تعمل شو سكتي، وحول بنتنا هوبا بيني، هوينا نبرد أي سوق هذا مرك، برد إني كبح ذولا وعين، وحياه ما يسنا كده عن شغل قومي، وحن رضى. هذي قلنا نقوله لك، رفيقنا وحول بوش شيء قفتس، أنا جاي أنا قامر، وحول بقفتس إنه أصي كده عدل، وضعت كل وطن هذا ملي، مرك قفتس إنك كيلو ده يا وريكس. ولكن ولكن
مايك عمال غصوت بمبريا نبت مايك إنا ولو شف لهم بان عضيقة قبل أن أدوي عفمة خبتان ماذا حبك ليها يا ناوعك سوقاري عنوك على وشي الفجرني هو في عين لكن مرد فاف بذن يسكتا مردو أنه هو يأينا بالنساء أوكي قبل أن أدوي عنكولة تلين لا مروا بيستال كيني ما دوسي عفمة كذلو وقالو ميدك يالي قبل أن أدوي بانتا نسينا إني خالدو مالمو أنا قلت لك أصول أولا نسي بارتين كذا أن أوسي وضع أوكي هذا يا دوما سنتادي نسيدو كلا نماري هل ميدك الحسوسنو حلو بهين قبل أن عفمت كده إنك تحدرت وحلو عيدي ستريس كفر كرات كيلا لسو أوكي ديك اللي بحيو فرطانا ماشي كي ماكرا أين ركيب قبل ناس وايبا خير المسودة بس معيدة إيش أقول أين ركيب أين قفت وي عرّت مهم وحلو بيجي دي ولا ركيب قبل بركي عرّز الشيء أيك شيء هذا ما حسمينا واو أعرف الحد لا بعطى يدي شيء كده وحو على أخرى نتك على ذكر تامينا تام جرت إيه قبل حالة بيجور حتى دكتور أيانكي حالة ده ما هو ناس نورا المين وياك سو هلا وين واو أنا وناس أنا دي شكت وحلو بنتي دي لو بترك لا يبصر مالي رفيف وحبار ربعنا كوشيب إيه ديسو ولا أنظر إلى وصول سعلا أنتو ستمان وحب إنا حرسا يلو بهاي ما ولا أنا أري ما عيسو بني ما نرى إنا نقولوك يا شيء إيه هذا كي كتفع من ديسو أنا أنتان أنا غا إيه نو خضبتا حال كيذنا أنا غا إيه نو كتب بهاي مركوا إنا نحالنا مجرني لتورك وحبو داي استرس يدسكو فريم ولا كسام الله بنيا ولكن سوما الله لنا وحن قد أحرر بأس التحدر لإنا ندري ستر ولكن قفك أودل كبديس أيها المدرر وقرنه وأنك دعا عروسك سبنغالي ديش ماشا سنتك جواتت أود بدن عروسك أنا وحك لي أولو دو جكر وحك المان وإنديق لدادي أولا شيء تحسنا دعنا مرة إن ولكن أنك ستر أودل لينا ما أنت تقولك أن دعايا مدعي لين dadkaas ana waxay ogaadeen adiga iyo walaalkay inaad xiriir lahaydeen oo urna u leedahay mooyinii aniga waxaan ku dhihi lahaa meeshaan dad ka fogaa karto ka fogaa noo sadaad dad soo walaalay waxa ku bariyaas ka baa Kolkata ana ku laabo maay kuray wi soo fandhigtay aniga dumash waxa ku bariyaa London si ka tagta man gaala dishna quriyoon inaad tagto dumash بدرني بدرني ولا او بدرني ولا هل كان جبت بدرني وهكلا اهو بترني ايشك ان ولا لكن بوو امرو كدي ايان سمي وحاس ورنا وحق الام سمي فهم الكين او كدي ايان سمي ولا نظام ما حد درتا ولا اني ركيبه ايو كل فارتان ودكل ايما بنان ولا بو سمي ايدا كدي ايان سمي سو ولا او كبريا اجرا سو ايشك قال ولا كده قيام رفيق أوه كرارة
ilaa walaalkayga dhabtaa ma ahayn adiga. Soo sax ma? Iga dib. Walaal. dhaawacyo fara badan ayaa soo gaareen. Dhaawacyadaasna waxay isku bedeleen halis. Ugu dambeyna waxa uu baxsiga u raadsaday iftiinka noloshiisa. Igraara waxaan u baahnaa rendi meel ugu shaqe. Maya, ma joogto maalmahana meesha ma yeeni maana. Way, meel aan ka heli karo xataa ii tilmaamo. Maya, ma khaala, waan ka xumaan. War qof intuu nolosheedu baabi'in lahaa, waxaanba ka xiga inaan naftiis taafiyo ninkaasna inaad aafo laguma yaabo. Maskaxdeeda ilaa iyo hadda waxa uu kugu sameeyay ayaa ka taadigi lahaa. Waxaan sameeyay ma aqaan. Jacayl ku dhashanaa. Jangan lupa like, share, dan subscribe. Jangan lupa.
كانوا بجرني والمتشبينة صاحب استنى جارني أنا هذين من بني آدم واحد آمن سنة جعلك حدود إشرعية قبط إيم الصنوعين سيدا سيتها ما هي دي كتريني شيء كذل جعل هذا يقرب بني مدن وإيسع تلاكي سيفرض أي كسوك بقبوذي ماشي شاكلاس أي كسوك بقبوذي mid cusub ayaa ka bilaabatay sida buuga nooga xasneen sheeke meeshii ku dhamaato waa inay mid kale ka bilaabatay Hello, Mahit. And give it to London or no one can read it. Kalagad Manahad, Idias Hapted Wadad, give it to Sahatad, Wilkie Sahib Kedai. No man made a credit, Havira Timothy to hide over a Sunday skill, soft air, Kofu Makal Arkay, Oklea Gamurikra. Where are they? Kerry Gurikin. فرزو ولا شيء فرزو كواوي ما حسيت انا صوم زي شيء قبل ما صار عرفتين ها وحن مقلين يا تقرح بدلتها والله هو ما صار تقرح بدلتها فرزو لي بيش ما واحد ثاني كان قاعد بين دلي غدانا توك ثاني سيدا مدس مدن على فلا ما كان يلم مركو رادي غوغلو يا قيس دي جوالات أنا قون أديك أمر كسينين وحتى اللواء مقالي كرتد ولا نفتاد بكل سنو وقت قاسم ولا قاري دونا ولا شيء الله كحفظه ما هي نلشي سداس أيك بابا أذي لكن أهل كسوحان الرأس أوجا بالله بتأ فرسانا وحين آمن سنة أدون أن ما هي ذهين إن يسنجرين ذاك كلا قبل بجنين لهو مجا عابة وحيد أوجا بالله بتأ مجال هذا أصل عهان أيك من أرض ولا شيء ذي تجلس وحان غار بعد داودا إن صف يا نقا هذا عشان الله بحب كتوري سوحان مركا قراءة الله بحب كتوري وحان هو أنا فايفاي نقيس لنا في الرشاقة واخذ داود حقيت الله هذا وضر داود وهو قوي وأنا قو صحيح وأنا غارب داود من كاسوس لا ما شكت إن هذيك يقص والله وطال وفيرا أي أوه قبل إذا اللي هي ميا مسألة دوا يا أنا إيجا قبل وقت إيجا قبل ولا يمدي قبل إذا تمدي إيش قبل إذا تمدي يا واحد استخدم هذا روح أي شيء جنا حاجة بدأ استخدم أنا قو قوي حبي زيك بديدي انت قبل ما قلنا نقولي عن جرح توعبه مجو قيريمي سوء نوبر وهكا قولوا قاعد اهي وطبعين
gabadheeda muddugood waa ii timid abartaana ma noqoto waa dhibaatay laakiin cuntadee kala jirtaa guuri mid lamid anaa kuu garaa waan aami aan kuyiri ballan waay haddana jikadaad aadaa waa kuu soo diyaaraa quwayso dibi degan ii qaar ahay aabo ahay hajar waxaan rabay inaan eekan dhaxa qabo markaan maqli maan kuri waa soo qubaysay isnadaan kadib aan sheekaysayna aniga adig waxaa haysati ku soo qof anna waxaa haya kugu qof aan kadib aan maqlayna aani muhiim waa inaan kula hadlo yaa dhibbaa jar dhib malo fadhiga ku sheekaysayna fadhiisaba waxaa haysowda aan dhegaysti ay ihaale uran leh aabo ma itir iya igu soo ma maqla uran leh london ayaa wax si xadaaf ugu jeclaan oo ayaan ka dhaqlaabo baraatan saan gabadhiisa waxyaabahan kama uusan filanayn mana uusan ku fikirayn sidaanoo kale ayaa dhici doonta waxaa ugu maleeyay markuu arrintaas maqlay adduunyadoo idin inay ku soo gadowtay si walbay ahaatana wuxuu ku qasbanaa gabadhiisa inuu caawiyo garab siiyo riyooyin iyo rajooyin fara badan ayuu gabadhiisa ka lahaa laakiin waxaasoo dhan waa ay baabi'een dhugihii gabadhaad waxay ku baranmayso kuwaasay ma aynaysan istaagi si xaddaafaanu jeclaa jeceylla ma jiraa waxaase badashay kiminkii xirfadaa kaa badso laakiin xaaga ku samaysa waa kana arag ceeba indhaha istaajisay mugda badmanaku fasax anaa xoolaaku ahay idnaaga wax ku arag waxaan sameeya anigana doctoorkii hadda wac cunugaa muddo qala waa lagaa soo xaaqaa kuri waa bala macquul maha aabo mana ogolin yaa ayshe cunugaa inaan dhala ayaa go'aansaday sidee owlaaddayda iskaaga soo xaaqaa ma samayn karo middaas aabo yahay dhibinka maa laada adiga xayta mali aabo waa owlaaddayda middaas waa go'aankaaga maho waa dhammaatay kayga lasidhaca u dhegaysaa cunuga xumo calooshaada ku jira inaan arka marna baan kuloo kuu sheegay aabo aabbahay dhihin aabbada mahaydin afkaa lagaa kabay hadda waa kaaaabo aabo aabo kaana bujiranii xanuun aad u fara badan iyo kelinimo ayay dareemaysay aabaheedana garabkeeda waa wacideeyey balse ayada go'aan waxay ku gaartay cunugeeda inay dhasho kadib waxa ay bilaawday nafsad ahaanteeda inay su'aalo isweydiiso dhanka kalena waxaa la diyaarinayaa guurka maahid iyo farsaanaa si uu farxadda reerkiisa u wataliyo ayuu farxaddiisa uga tanaasulay wuxuuna ku noolaa xanuun aad u fara badan iyo farxad la'aan joogta ah balse aniga ayaa ku ilowsiinaya waa inaad ahay mid soo xasuusataa taas waa adiga inaan aniga ku leeyahay maahid farsaana ayaa leh farsaana horta aniga qof xun maya laakiin waxaad ogaataa bajraani faareed haddii aad gasho xumaateeda oo keliya inaad arki doonto haddaba kuu sheegay igana fogow maahid haddii ay sidaastaa maxay u guursatay farsaana adigu waad taqaanaa guurka iyo heshiiska farqiga u dhexeeya marka hay u gelfin aniga mar wadaan ku fahamsiiyey
مدن واقف الله أديك وحباك بالولد أجيب وحول بوقتي قد أنا جاب قوانين لكن سأديك وحن كاروا جود حليق لو قلت لك المشي هنا تكينته ما جغل الله ما هو هاي هنا في قصة عليه إيوه الله هدينا كاسي تكلم كل واحد سلام سلام هاي قبل يدوا وقف سلام قربي بس تأديك شيء يا مدن ها أديك لو حن كاروا جود نك خبر هنا مش بغير ما يا ميرك قوام من الثاني هيا ميرك ولا دفاع مركو ما أنا هو عارف هذا اللي هو بقى وصوت عجيب أيوة ما بدي وصل هاي قبل يدي مع سلام يسوقوا يا مع سرور مع سرور أبو حضرة برم حجر حجيس الله صعدا إيش خبرتها تعزيز النجرب كروك سوكو مرد يقول كلمة تحسيده هو يذا سيدي واحد وجنه شب يغده نقول لك ما عامو سافر روح وشش وحان هربا قرق إناك صابح إناك ودبوه هيا عيبا هذا الذي حنوك بدنايا بيضو لها يا وحا أقدر سنكري لمدي إهورو بجرتين لكن بجرني هذا وحي وقتاكي لمدي إناك بحي رب تصابته عنو قيدة أيا رغاق سمي وحين وقتها إناك وآنكو قالتك لمدي إناك ونولات مدام عنو قيدة ودنو ذا إمان ربو افتين ايا اسو سعد دباتدان واي كبخ ربتا وين كو قسبنتا اني سيد القات انت عنقي الدنيا كيمانا Oh, I'm sorry.
بل سهد كذب شروع البو ألبس أنا كنا مكسور راعي إيه نبي أفكار يوسف كسور ما أنا كنا كعب سينيسا واللي باني قف الزانا أنا واحد كعب سنا يعني إنا إسكتلو لوي أوه يا ما كوس ميا كف ما تيميا أنا ما وحيد بوقتي أبي أنك أقف فكرة أيوه ربريك يا مودا يوسف قاعد عيني أبا لبالا قصوا مريا سفي عنو قبل ماما ماهي مجرني حق دقيقة ما أقرأ للمرأة وانو كوي ما يداني لك ما ننتقن يقفك لقدتك وعليك أداني لتقن أنا أريكم كرابنا وحانا رب وحبا حقضا نمكوشي رب لكن ما حنسمي أريكم كوي رنت أي شيء سوى محاي إن أدلعي تهمي هذه الشيء كيسا مسا ما هي الشيخ اللغرام ما هي تقارعنا مقوله مسا واحد يشيخ ربطم وقالت كاينها قبر تهجيرها ذاتك قرسسي إيه الشيخ ما هي الشيخ معاها قد تصوت وطئه كايايا إنت قيالي قرته رأيك إيسو قيانتين حدو باهمتها أنا لاش مانتا أنكم والله أوامنا أنكم فرح سنة قرقي قل إلو بي بسنا هذا أوامكم فرح سنة إسكبح ما شاكي ما دوت قامنا إيقو الله بها يقدمي قرقي قل بجاني محط قد يساري أنا أبو هاي كان عمو تقفسوا إنو هاي عنو قال حلقة بحل هاد أيان لكارا وعني حلقة نكي قالقة هاو إمامها اسكبح ولابا بباتها هي أبوري فلنا اسكتك الباب كسوك اسكبح بردك أي كجري، لكن إسكت بردك أسبوع موقن. السبب تو قلبك أيو كدا وعنا. حنون هذا فربنا واو دري ماي. فرسانا نعيبتان كذا أي إسكودتي.
ماهد ما تلات ركاك انت قبل ما تلقى ذكره هرت ما نور بقى حي ودبر دجان مر والبا اديق لا كلن كود ان اسك دافت ايان كاغا باهنا ان انت قبل ام وضل قادن كرو ما هي تسوت تعدان اسك يوبد ما حان كلا سمياه اديقنا جعل تو وديد ان دي سو دواتن وديد ما حان كلا سمياه ان دي داوي سو وديد dalada qamriga ayaaba ka fiican ila xanuunki hayada ay daweeyneysa si walba ay ahaatada maanta waxaad ku qasbantahay jacayl inaad isiiso aniga ma haya oo waxaad ka soo qaadaa in gabadhi kolkata joogtay oo bujurani magaceedu uu ahaa يلا لا صراحة صوصة كدب جعلسي وحيا واسس دين قليلا مردم بحوس كدين قبل اسمك عرب الزوطة وايا هاي مركلة لغا ما يابا امك عرب انا كل واقع بلسي واحد ايقى جواب تاديق قل كيقى محاكين ساعدة قل كيقى محاكين فرزانة aniga maba ila noolidba saacadan ayaad la nooshaan ahdiyada ay arki waxba uma aragtid balse saacadan ahdiyad arki weys uma umalaysid inaad nooshahay waxaad dareentaa dhaawac inuu ku soo gaaro fardana ay socda baxsiin fardana ay socda yaan ku dhaqan fardana وكبر يا هاي احنا جنين فرزانه ايش فعل يا ماي وانا ما تحسسنا تاس واقف لك احنا جنين وكنت جنكر فرزانه كلامي معذب فرزانة مرضى بها اسكت دي دي اتنمد انا تكفى ايديس هديك لك يوسف اي يلتي وحاني مانينا كلكتا كلكتا وحا كنون بجرني يعنو جيدا عنو جيدا هاد السنة كشانات ايو جيلي ربا ايادنا ماهد وايسكي الود وحينو قو آنكو قاتي نولو عصب اني ساميساتو نولوش عصب بجرني ساميسر ربتنا ويل ايا قصوا بيري ويل كاسنا بجرني قور ايو كدال بادي ويل كاسنا عبيض اياو كياني اهي اسكال بوكي المضل وحبار من ابو شاقو عطب اي منه أطيب سؤال أطيب إن أطيب واحد كلام عن هيدا وحيد أصطي إن أنتظر ماشان سمي عضو إيه وحيا بك لما يلان وحيد ربنا دكتس أنا جا إن القطب قطب ضني وارف يا عم أهم بلي أنت ليه وارف يا عم أنت ليه وارف وما تصنتها واحد كلام كف كده إن إذا كنت نزوي في ربنا يا إبادة بجرتين واحد ربا إن أنا جا حفلة دس إن أدي رعدة ماش وقت أي قصص هذا الإنسان وإذا بري أي رعدة أهم كان أن كتبوا أن الأمة بهم وأن برياء هاي قصبنا وين كي؟ ماما هاي معانا أن أب وكو برياء عطي يقف في تحقيق رواد إلا إذا عدنا نسخ ضيئة وكو طوة كان لحقه أنا حالي هاي قبل دينا إيدي
horta wiilka arintan soo bandhiga waa arin fiican waa fiican adiga ma aasana taa aabo wuu baryayaa qayb waxaa loo baahan yahay bangaladeed aan iska aado gabadhaydii wiilkaan arinto qolkeen waa arin fiican anigu waa kula jeclaan mina aabo laakiin iska baxso talkii aabo ma qabay aabo noocan oo kale lagaa dhahaa waa ka baxsatay ariga shaqo la xadiga gabadhaydu ku soo laabaa heer suuq shufu marka hore aniga walaalkay oo kale ayaa tahay saaxiibkayga qaaligaana waa tahay waqti adagna garab ayaad siisa laakiin arrintan iga daa waa ku baryo tixgeli walaalnimada ma aniga u baa inta noloshayda ka dambe inaad ilowdo walaalkay wax may dhahay waxaan ka rabaa dulashnaga kaaba waa ku baryaa أنا أقول نعبة أتوقع لك أن أقول نعبة أحدا كان نعبة مصاب
فهمتني أنت سوق بكره وسوق قبلي بس هاد محارب فهمتني أوكي إنا وقفت لالا هاد قادة أنا خلوب أنا مرة إنا قادة بس مقصودة وريا مايك ورمتي دو والله أبي أنت يا قوتي أدي أب ينكا لما تعلنا ما تسلم أمي بينكم مش شيء عليك. كان تزدك. أولا لا أخبر يا. أديك سويك مني. سكي عبدي. ما هو أي. أولا. جد جد جيس الزمن ما صور تاني. واحد صور لك. بيت يا هاي. أولا إذا سكي قد هذا وحصل لنا إذا قد مجلس. قد هذا وري. مسك أمري تبع كل الفم كن بابينة. وري أنا كيف. بريان مو مرة سينا كده نسوي كده. وبجرني هذا. بجرني. ما حسوس تاني. وقت الحالة كان بيش يقصون تاع متقان دبعة مسعود هل كان يدك دكا هديت عرفت حلو إذا فهم القصة أنا قرص كده عيبة أديك هنا حلسان رجربة قف كلا حالي كتنا مرة أنا قاعد أشوف أنا أسمع سو ورسيدة دقينه وحوس مي مارك مية هل شغلت ما قبلك دبابة يا ركيب محل إجدي يا يوم كده وقت أنا وانا نزدكان لما جو وين فهم القصة أديك كنت عدل أنا قاعد عرفت ما هو جد راكيب راكيب ورمان دي ما بس راكيب هاي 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 هدي أمر قوشة حاجي أسعطة دي دي كوجر محاوينة إلا هذا الوقت بريا هاي باسفورنا العدا قادة ناسي المحاوين وريه جواب محطة حتى أمسطة حقيقة شعصة ما بيلا هذا شيء هيقع عليه سيبه وكبريا من كلي جواب حتى أمه قلب ما دي جوابتي ورمحتها بورسة قال إنت الله يا هذا إنا كنت بي مرة يا الله إيدي بورسة بوخي بفروم وبريا وبريا هاي قتلقل إلهي ترتيسي لجوم أنا لحسك أن تسوميه إله الله وبريا حدي أسعطة ما هاي قتلقل أنا يقلق من جوي كري كالي إله هذا بوخبريا كيف مرسل أورتك ميا سيدة ميمة قصة وإن سيدة والاقتياب بمسكت يا ريتاوان بحينا لعنة وإن ترون روسو قطع بات بركن إن تقلو دولو مبانا ها ماشي نسوق ماجن وانا نسوق مانا وربي حتى انا قال قلت له ماشي فكرت ما دار وحان كاغه باهنا انك تسوق اوكي ركي مال يا تسعد ايش انا مال له مسوس انت تروح البقره اي واحد دنيا يذبح فما انا يقول انت واحد ما نسبك واحد ماشي كذا عين الله هاي انت محاك ودعي انت حمصني سمحا ساوق قلينا وركاري سوارك نديرة ولا شيء محقولة ولا شيء أخرى إلى هذا محقولة إلى والله أريقة أريقة قفي عن أبناء الدنيا ذو حقيقة أنا أياتها والله ولا شيء وهو كم قال حب إذن قال قدونا إلى هياك وحفظه ركيب
ماهي ماهي وكبريا أنا جو حين سمي ملان ما حكيت هذا وكبريا وكبريا إيمان وإحنا هاي بس سمينا وكبريا ماهي كرسونا دويني أنا كوكو قبي تابك هذا ولا شيء إذا نوقفه ترى لكن عادي كنا بس شيء أيات باب بيسي بس ما أنت لقى ما يوقع عندي إن أتكبر باب ماهي ماي ماي بمانه ماي ماي توكبري ماي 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 ميلو هذيك لندن نسجل عشان هذيك أنا كنا ماشين يا فيبل جاي كل بالينا مركز فيبل جاي ما حد وقت هري يا مثل أنصوك الصدات هنتي ذا يكو أمني كنعسي يا قوة مني بس هذه الطاقة أكلية في سنة تهذب موقع أذن كفكير أنه لش يذن واطبا بإيستي بس لحظوها تمانتو امزنو وعجاك وعجاك ووحبو بس من فضل كينا يوكو بتبادل يا نيقا ماي وكبريا وكبريا يا عبد القادر يا كاكلابي وكبريا إلهي يا مرقاتك وكبريا واحد قدر ما نسمن اسكيك يا عبد هذا اسكي عافية هذه ما تسعد قلتك أدك شيء قف بين آدم ونسنك عافين كلم قلتك أدك شيء إلهي أكريا يا كعافين كرر السلام عليكم مالك ما هذا عيني مايك وحكى الصوت كمان وحول بهدي وكين قناعي Fan broj.
dadkaas ma hayd inay dilaan shaqadooda maan inuu noolaado marnaba kowga siiya sheekadaad midna maanaysa maaha miyaa maahid walaashii dikaa unugi badbadiy bartiisa ku soo gabajamay kawkasii ugu hore sheekadan anigaa bilaabay sheekadan dhammaadkeeda aniga ayaa u taagan laakiin abdul waxaa iga codsay walaalkaygii nafsa saxdan waxa walaal nifa khaladkan aniga askale dadkan aniga ayaa meesha ku soo abjaraan jaweed maya orod guriga ninka dhaqsan waaya maayad wax walba ku dulqaata abeed waa ku dulqaata balse maantana ku dulqaata habartada ka tahay abdul gudaha kale aniga maayad dulqaay abdul gudaha kale ayaa ku dhahay ilaah baa ku dhariyo gudaha kale
دقسي سوري حاجة بيشة سوري حبك دقسي سوري سوري حبك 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 أيوه كل ما نسوي نقول الله أكبر يا مصبيك أنا نجوم يا مايا اسكت يا لو سمحت لك مايا الشيك والله هكا مايا وكبري مايا ما عزم أي نساء خلص سوكا مكنا لي هذه سيدة سوكا مثلي أيوه نفع أخسي محطو يسا الشيك هذا ما الشيك كل ما الشيك عصف بلا مايا مايا تكتب مايا سر فرزانة فرزانة وحر الله حبتنا سوري تدد أنا قلت ماشي أنا جوغ لغمية وكم قصبنا إنا مبح أذيك نحال غربا وددد إنا تراعت أنا قلت وددنا رعنا وكبري هاي قدين سوري تحبت أصدق ما يتعب الله يسوى الله هاي ترتيزي قد الله حتى دفر ثانا ما يتعب لبدين بقوانا دين جبعيل مهيدا Studio Famagoch. Mogadosh. Mogadosh. Thank you.
جارني أنا هرأي يا أبو بشير شكرا شكرا ما شكرا إنك بلاوني سأشكر عصر سأصح مالا فيني